السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اليوم بغيت نستعرض معكم الاختبار التجريبي في مادة اللغة الفرنسية للسنة الخامسة. هذا يعني تاع المقاطعة البيداغوجية الخامسة. رسله لنا مسيو الانسبكتور المفتش ودرناه للتلاميذ. هذا هو الموضوع لو سوجي، ومعاه جا لو باغيم اي نوتاسيون، تصحيح يعني مع النقاط. وجبت معكم ثاني ورقة تاع التلميذ باش نشوفوا الإجابات اللي قام بها. نبداو على بركة الله. Je vais lire le texte. Un tremblement de terre ou séisme. الزلزال نقول له tremblement de terre ولا séisme, c'est la même chose, نفس الشيء. est un phénomène naturel, ظاهرة طبيعية, qui provoque des vibrations de la surface de la terre, التي تتسبب في اهتزازات تاع سطح الأرض. فيبراسيون كيما نقولوا البورطابل رانا دايرينه يفيبري، لي فيبراسيون هما الاهتزازات. صحيح. سي سكوس تعود على فيبراسيون، ça veut dire c'est le synonyme تاع. Ces secousses sont brutales suivies de secousses secondaires. هاد لي سكوس ولا هاد لي فيبراسيون يعني هاد الاهتزازات عنيفة متبوعة باهتزازات ثانوية أو ارتدادية. Il existe différents types de tremblements de terre. يوجد عدة أنواع من الزلازل. Les secousses الاهتزازات sont mesurées، راهم يعبروهم، تقاس يقيسوهم par un appareil بآلة appelée، واش يسمو هاد لاباري؟ سيسموغراف. لو سيسموغراف هذا سي ان اباري اللي بيه يقيسو الزلازل، يعني الشده نتاعها. ومن بعد نشوفوهم على سلم ريشتر، يقولك شحال فيه من درجه على سلم ريشتر، يستعملوا هذا لو سيسموغراف. لو ترومبلمون دو تير الزلزال، لي زينونداسيون الفيضانات، اي لي طومبيت دو نيج والعواصف الثلجيه فون توجور بور او جون، دائما يخوفوا الناس لأنها كوارث طبيعية. mais il faut suivre les conseils de sécurité، ولكن يجب اتباع التدابير اللازمة للحماية، وهذه تكون عبارة عن نصائح يستمدوها من لي بومبيي، من دائما يكونوا هذيك النصائح لي كونساي تاع الأمان باش نحفظوا أنفسنا وأرواحنا pour sauver nos vies، لكي ننقذ أرواحنا. هذا هو التكست. عندنا compréhension de l'écrit كما رانا متفاهمين، فيه 6 تاع الأسئلة، كل سؤال يكون على نقطة يعني 6 نقاط. وعندنا بي production écrite اللي تكون على 4 نقاط، تكون فيها السند، التوظيفات ولا علبة الكلمات لا بواط à outils. خلاص. هذا هو. نبداو مع بعض. compréhension de l'écrit. 1 donne un titre au texte. هذا التكست خاصه ان تيتر. نشوفوا التلميذ واش جاوب. compréhension de l'écrit. كتب هذه compréhension de l'écrit باش اللي يصحح له يكون عارف وين راه. هاد نصائح دائما نقدمها للتلاميذ، نقول لهم دائما وضحوا للمصحح السؤال اللي راكم فيه. je donne un titre au texte. ومن بعد زاد لو تيتر un tremblement de terre، عطيته نقطة. كي نجو نشوفوا هنايا لو تكست راه يهضر على لو ترومبلمون دو تير ولا سيزم ولا كاتاستروف ناتوريل ولا فينومين ناتوريل، يعني كاع هذو يصلحوا. نجو نشوفوا في لو باغيم درسله لينا المفتش. compréhension de l'écrit 6 points. 1 le titre du texte، un tremblement de terre اللي داره صحيح، لو سيزم اللي داره ثاني صحيح، كاتاستروف ناتوريل اللي دارها صحيح، فينومين ناتوريل اللي داره ثاني صحيح sur un point. La deuxième question. Réponds par vrai ou faux. Vrai هي صحيح كيما الفي، و faux هي خطأ كيما الإكس. Le tremblement de terre est un phénomène naturel. نشوفوا عند التلميذ واش دار. Je réponds par vrai ou faux. Le tremblement de terre est un phénomène naturel. دار vrai، عطيته نص لأنهم في زوج على نقطة، عطيته نصف العلامة. كي نجو نشوفوا علاه دار هذاك الجواب،
Un tremblement de terre ou séisme est un phénomène naturel. Ça veut dire c'est juste. Deuxième, les secousses sont mesurées par un thermomètre. نشوفوا واش دار. Les secousses sont mesurées par un thermomètre fou. عطيتها نص علاه باسكو حنا واش شفنا بلي les secousses sont mesurées par un appareil appelé sismographe. Ce n'est pas thermomètre. فوتو الثالث. السؤال الثالث. Trouve جد. Ça y est. Dans le texte toujours هاد الأسئلة نستمدوا الجواب تاعها من النص. Le synonyme de vibration. سينونيم يعني المرادف، وراهم داروا لهم هنا ايكال تساوي باش يفهم بلي السينونيم هي المرادف تاع فيبراسيون. نجيو نشوفوا هنايا. هنا رانا في 3. Je trouve le synonyme vibration secousse. C'est bien, c'est très bien, juste. كي نجيو نشوفوا في التكست هنايا regardez. Vibration احنا شفنا un phénomène naturel provoqué provoque des vibrations de la surface de la terre. Ces secousses. شوف على من تعود هذه ces secousses على هذه vibration. تشوفي le synonyme هذا هو. نروحوا درك للسؤال الرابع la quatrième question. واش راح تقول la quatrième question. Relève du texte un adjectif qualificatif ou un adjectif démonstratif. هنايا رانا على les adjectifs. L'adjectif qualificatif peut être épithète comme il peut être attribut. نشوفوا التلميذ واش دار. 4. Je relève du texte un adjectif qualificatif دار naturel. C'est juste. كي نجيو نشوفوا هنايا un phénomène naturel. Ça y est. Les autres adjectifs اللي نجم يلقاهم regardez. Ces secousses sont brutales. هنا naturel. C'est un adjectif épithète. Phénomène naturel. À côté du nom. هذا le nom تاعه. Brutal وين راه le nom تاعه. Secousse. راك تشوفيها au pluriel. Brutal. ثاني au pluriel. C'est un adjectif attribut après le verbe d'état sont. وعندي ثاني suivi de secousses secondaires. Secondaire هذا ثاني c'est un adjectif épithète تابع secousse. شوفوا خطرة secousse جاها واحد attribut وخطرة جاها un adjectif épithète. وبالتالي il existe différents types de tremblements de terre. Différents aussi c'est un adjectif qualificatif. Différents types de tremblements de terre. وبالتالي جواب صحيح. نفوتوا هنا يليق يخير واحد. دار ناتورال سي جوست. Maintenant اخرج قالها ان adjectif. راكم تشوفوا واحد. Un adjectif démonstratif. L'adjectif démonstratif c'est très bien. L'adjectif démonstratif c'est juste. نمروا la 5e question تاع la conjugaison. Écrit au futur simple. Le futur, ça y est. Les secousses suivre, c'est un verbe 3e groupe entre parenthèses, le premier tremblement. Alors, هنا واش عندي. Les secousses, ça veut dire L avec S. Suivre, c'est un verbe du 3e groupe. أنا واش راني مقريه التلاميذ واش راهم متعلمين بلي le futur s'intéresse au dernier R de l'infinitif. الR التالي تاع l'infinitif يحوس عليه le futur. Donc هنايا راه عندنا الR موراه ان E. Donc l'élève automatiquement يقلع هذا الأو ويلصق لا تيرمينيزون تاع لانفيني تاع لو فيتور. نشوفوا. Regardez. 5. J'écris au futur simple. Les secousses suivront. شوف. suivre الأو هنا اللي après le R. قلعه ودار او ان تي تاع لو فيتور. ها هو هذا ولا الار تاع لو فيتور. Les secousses suivront le premier tremblement. عطيتها ان بوان. سي جوست. نجيو نشوفوا هذا le corrigé et le barème. عندنا les secousses suivront le premier tremblement. C'est juste. درك نمروا la 6e question.
écrit au féminin. Écrit au féminin. Le séisme est dangereux. Donc, هذه dangereux, c'est l'adjectif attribut. On va l'écrire au féminin. Alors, le séisme, la sécheresse, c'est donné et ne change pas. نشوفوا dangereux, l'élève واش دار. نشوفوا عندنا 6 j'écris au féminin. Le séisme est dangereux. La sécheresse est dangereuse. C'est juste un point. Donc, قلنا la production écrite. نشوفوها مليحة قلنا راه فيها le support et l'emploi. هنايا le support السند اللي يبدو لنا به نعرفوا الموضوع، وهنا التوظيفات اللي بها نحددوا الشكل تاع الباراغراف تاعنا. نبدو. Un tremblement de terre frappe brusquement. الزلزال يضرب بقوة، بشراسة وبغتة. صحيح؟ يعني هكا على غفلة. Et il peut être fatal. وممكن يكون مدمر، يعني يكون خسائره معتبر. Mais il y a des gestes à appliquer. ولكن يوجد بعض التصرفات، حركات، إجراءات اللي نطبقوها à appliquer pour éviter cette catastrophe، لكي نتفادى هذه الكارثة. واش هي الكارثة؟ لو ترومبلومون دو تير. هذا لو سيبور. رانا عرفنا على واش راه يهدر النص، باللي لو سيبور لو ترومبلومون دو تير سي اون كاتاستروف ناتوريل، ويخصنا نشوفوا نعرفوا لي جيست à appliquer pour éviter cette catastrophe. نجو دونك نشوفوا التعليمات. écrit 4 à 5 phrases. هذه التعليمة. écrit يعني اكتب من 4 حتى 5 جمل. pour expliquer à tes camarades، لكي تشرح لزملائك les gestes à appliquer، التصرفات التي نطبقوها أو الحركات أو الإجراءات. أي عرفنا دوك واش نديرو؟ يعني يدير 4 إلى 5 جمل يهدر لصحابه كيفاش الحركات اللي لازم يطبقها باش Mais les verbes au présent. Les verbes, قال لك conjuguer les verbes au présent. Emploie le pronom personnel je. هنايا اللي غيدير je. هنا emploie avec eux. Ça y est. Utilise la boîte à outils. استعمل هذه هي la boîte à outils. Ça y est علبة الكلمات. نشوفوا واش راه فيها les verbes. Frapper, rester, courir, avoir, se cacher. راهم à l'infinitif اللي غنديروهم في البريزون avec je. Ça y est. فهمنا كيفاش نديرو معاهم؟ Bien. Les noms: un tremblement de terre, la porte, la table, le cadre, le séisme. Le séisme, c'est le tremblement de terre. La même chose. Les mots outils ou plus adjectifs: sous, un indicateur de lieu, calme, un adjectif, vite, un adverbe. هادو اللي يبغي يستعملهم يستعمل. Ça y est. نشوفوا l'élève qu'est-ce qu'il a écrit. هذه هنايا هذا الطابلو هذا دائما هذا اللي نعتمدوا عليه باش نصحوا لا برودكسيون اكريت. هذه خاصه بينا، ما غاديش نطول فيها عليكم، بصح بغيت نعطيكم فكره. الوغ عندنا برودكسيون اكريت، لي كريتير، لي انديكاتور، لو باريم، pertinence de la production، cohérence sémantique، cohérence linguistique، perfectionnement. هنا لي انديكاتور كيكون لو ريسبي دو تيم، ça veut dire يهضر على لو تيم اللي راه مطلوب منه، اللي هو لو ترومبلومون دو تير، وعلى لي جيست. الفوليوم دو لا برودكسيون يدير 4 إلى 5 جمل. utilisation des signes de ponctuation à bon escient، c'est-à-dire هنا la majuscule، le point يليق هاد الصوالح، يعني لي فراز سموهم دي فراز، كي يطبق هاد الصوالح يدي ان بوين. نجو دركي لا كوهيرونس سيمونتيك. واش معناتها؟ يعني تاع المعنى. produire des phrases qui ont un sens، يعني ينتج جمل اللي تكون عندها معنى، ذات معنى، مش غير جمله هكذاك ما عندهاش معنى. commencer par une formule d'ouverture، يليق يبدا الباراغراف تاعه بفورمول دوفرتور، بجمله افتتاحيه. ça y est. enchaînement des idées، يكون تسلسل الافكار على بوين. cohérence linguistique تاع اللغه. utilisation du présent pour la description، هنا مطلوب مني لو بريزون، يليق يدير لو بريزون. utilisation de je pronom personnel.
utilisation de la boîte à outils العلبة تاع الكلمات ديك اللي شفناها ثاني على نقطة ونص تبقى لنا هذا التالي بيرفكسيونمون ليزيبيليتي بروبرتي و اورثوغراف كي تكون الكتابة مقروءة الورقة نتاعها نظيفة والاورثوغراف تاعها سليم نعطوه ان بوين بونوس بور لا كوبي كي تكون لا كوبي مقبولة دوك نشوفو مع بعض لا كوبي تاع التلميذ ولا برودكسيون Production écrite. Le tremblement de terre est une catastrophe naturelle causée par les secousses. Causée avec E. Parce que féminin, une catastrophe naturelle. Pour éviter cette catastrophe, alors هذه اسمها la formule d'ouverture. هذه la phrase اللي بدا بها الباراغراف تاعه اللي حل بها الباراغراف. Pour éviter cette catastrophe, هنا دخلنا في الموضوع. Pour éviter cette catastrophe, ها هو le pronom personnel. Je reste calme. Je reste calme. C'est une phrase correcte. Majuscule, point. Très bien. Je me cache sous une table. Point. Comme tu vois, je reste, c'est le verbe au présent. Je me cache, c'est un verbe pronominal aussi, il est au présent. شوفوا خاش في لابواط ا اوتي الا شفنا هما لي فيرب واش عطاهم لينا باش نشوفوا اسكو استعمل لابواط ا اوتي ولا لا عطاونا ريستي شوفي ريستي ها وين جو ريست عطاونا se cacher je me cache sous une table j'appelle les pompiers j'appelle appeler لي بومبيي بوغ ايدي هذه زادها وهذه حقيقة يعني الواحد يتصل من تكون عندنا كارثة طبيعية نتصلوا باللي سوفتور وعلى راسهم لي بومبيي الوغ كي شفت كيما هاك يعني بصراحة عجبتني لا برودكسيون اكريت نظيفة ما فيهاش الاخطاء جمل بسيطة تشوفوا وبالتالي عطيته 4 يعني شجعته حتى لا كوبي راكم تشوفوا نقية ليكريتور منظمة كلشي ممنهج وهذه هي نتمنى هاي وين النقطة نسيت باش نخبركم النقطة عطيتها 10 sur 10 ان شاء الله تكونوا معايا في هذه النقطة ونتمنى جميع أبنائنا باش يخدموا مليح وربي يوفق كل أبناء المسلمين إن شاء الله ويعطيهم الصحة ويبعد علينا البلاء اللهم آمين وهذا رمضان شهر كريم يا ربي تقبل الدعاء وصلت للنهاية السلام عليكم ورحمة الله تعالى وبركاته